نه خوش خيرعافيت، نه مرحبا، نه دعا، نه سلام. ايڏي ڪاوڙ؟ اوطاق جو مالڪ آهي به سهي يا ڪنهن گندي پاڻي جي دٻي ۾ ٻڏي مري ويو؟ دادا، لڳي ٿو ته يار رنن وانگر برقعو پائي گهر ۾ لڪي ويو آهي. سجاول خان! نه سلطان، نه. ايڏي ڪاوڙ يار جو حق بڻجي ٿي. سجاول، هت مان تنهنجو دشمن بڻجي نه پر دوست بڻجي آيو آهيان. تون جيڪڏهن ڍور موٽائڻ ۾ ناڪام ويو آهين ته خير آ. حڪم ڪر ته ڍور سان گڏ چور به تنهنجي حوالي ڪيان. تون صرف رڳو هار مڃي مون کي پنهنجو دوست تسليم ڪر. دوست تسليم ڪيان ها؟ نواب خان تون منهنجي ياري جي لائق آهين. ٿڪي ته سڄو راڄ تنهنجي منهن تي ٿو. ته سجاول خان چورن جي نانڙي پنهنجي چوري به موٽائي نه سگهيو. ان کان وڌيڪ تنهنجي لاء ٻڏي مرڻ جو مقام ٻيو ڪهڙو ٿيندو؟ نواب خان سڌيء طرح سان منهنجو ڍور ڪڍرائڻ وارو تون آهين. تون. ها. ڪڍرايو اٿم. اڄ کلم کلا تنهنجي سامهون هي نواب خان اقرار ٿو ڪري. ڇا ڪندين؟ بندوق هڻندين؟ هڻي ڏيکار. تو ۾ ايتري جرئت آهي جو تون نواب خان جي سامهون هٿيار سڌا ڪري سگهين. اڄ مان توکي ٻڌائڻ آيو آهيان ته تنهنجو ڍور اڃا مون گهرايو به ڪونهي ڪو. صحيح سلامت مون وٽ بيٺو آ. جيڪڏهن آهين مڙس ماڻهو، چور ته ٺهيو پر رڳو ڍور مون کان واپس ڪري ڏيکار. ڪالو ڪو ٺوٺ چور. هليو آ نواب خان سان ٽڪر کائڻ. سجاول، توڙي جو تون ڪيتري به ڌن دولت گڏ ڪر، پوء به نواب خان جو مقابلو نٿو ڪري سگهين. نواب خان جيترو هوا ۾ اڏامڻو ٿئي اڏام، پر مون کي قسم آهي پيدا ڪرڻ واري جي ذات جو، جنهن ڏينهن مون چور ظاهر ڪري تو مٿان بيهاريا ته ياد رک سجاول جي هٿيارن جو گل بارود تنهنجي سيني ۾ هوندو، تنهنجي. سيني ۾ ۽ ان وقت دنيا جي ڪا به طاقت توکي منهنجي قهر کان نه بچائي سگهندي. ان ڏينهن جي حسرت تون دل ۾ کڻي قبر ۾ دفن ٿي ويندين، پر اهو ڏينهن تو لاء نه ايندو، ڇو جو جن به نواب خان سان ٽڪر کاڌو آهي نه. ان جو نالو نشان ئي مٽجي ويو آهي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.